بابا، میں تیکوں کلھا کیویں چھوڑاں؟ سید دی آواز آندی ہے، میݙا ٻچڑا لڳا ونڄ۔ شریفاں وقت نہیں بھلدے۔ اعجاز امامت دے نال آئے شام، قبر تے متھا لائی ٻیٹھی۔ آہدی ٻیٹھی ہے، سئیں کوئی نہیں آیا، کوئی نہیں آیا۔ جݙاں تریجھے واری آکھیس کوئی نہیں آیا، موڈھے تے ہتھ آیا، آواز آندی ہے، ݙاݙی میݙا سلام۔ تلیاں ٹیک کے اٹھی ڳئے، ݙوہیں ہتھ ودھا کے آہدی ہے، بسم اللہ، رت سک ڳئی ہے۔ آواز آندی ہے، مینوں ݙسا، میرے باقر دا کیڑھا حال ہے؟ او کہندا پیا۔ آواز آندی ہے، ݙاݙی ماں، مینوں سنڄاݨ، میں سجاد نہیں، میں باقر ہاں۔ آواز آندی، آپ تاں آیا ہے، بابا کیوں نہیں آیا؟ آواز آندی ہے، ݙاݙی، میرے بابے دی مجبوری آئی۔ فضہ دی آواز آندی ہے، کوئی مجبوری نہ ہس، میری غربت تے تک نس پئی۔ باقر دی آواز آندی ہے، ݙاݙی، گلے نہ ݙے، میرے بابے نوں زہر ملی ہوئی ہے۔ زید دا نام آیا ہے، قدماں تے ہتھ لا کے آہدی ہے، میری زندگی ودھا۔ آواز آندی ہے، ݙاݙی، کن ویندی ہے؟ بی بی آہدی ہے، میں سجاد دے ہتھ تے پیر بݨیساں۔ صدقے، صدقے، صدقے۔ منہ چ نکلیا ہائے سجاد، روح پرواز کر ڳیا ہے، نور دی اماری لتھی۔ چار بیبیاں جنہاں غسل ݙتا ہے، غسل مل ڳیا ہے، کفن مل ڳیا۔ امام کلھے روندے ٻیٹھے، آہدے ٻیٹھن، وطن تے مرے ہاں، تیرے مرݨ دے مل پوے نا۔ آواز آندی ہے، ݙاݙی ماں، مینوں شام کھا ڳئی ہے۔ آواز آندی، اڄ ٻچڑے ہونی آں، اڄ پتر ہونی آں۔ فضہ دے چار پتر ہن، شکار دی غرض نال جنگل وچ گزرے ہن۔ چھوٹے بھرا وݙے دو ݙٹھا ہے، وݙا روندا کھڑا ہے۔ ہکل مار کے آہدا، ویر ول آ، کہیں دا میت ہے، اللہ ڄاݨے کوݨ مسافر ہے۔ ٹردے ٹردے امام دے کول آئن، سلام، امام جواب ݙتا ہے۔ ݙیکھ کے آہدن، کوݨ ہے جیڑھا مر ڳئے؟ سید دی آواز آندی ہے، ݙاݙی آئی جیڑھی جنگل اچ رل موئی۔ ݙیکھ کے آہدن، ٻیٹھا کیوں ہے؟ تہاݙی انتظار اچ، میرے نال جنازہ پڑھاوݨ والا کوئی نہیں، بسم اللہ جنازہ پڑھاؤ۔ میں ݙٹھے، اڳوں فضہ دا میت، پچھوں امام کھڑوتے ہن۔ پچھوں فضہ دے پتراں صف بݨائی ہے۔ شریعت دا مسئلہ ہے، شریعت آہدی ہے میت دے وارثاں کولوں پہلے اجازت منگݨی پوندی ہے۔ میرا امام پچھاں مڑ کے ݙٹھا ہے، ہکل مار کے آہدن، داؤد، اجازت ہے تیری ماں دا جنازہ پڑھاواں؟ داؤد آسے پاسے ݙیہدا ہے، سید دی آواز آندی، آسے پاسے نہ ݙیکھ، اجازت ہے، تیری ماں فضہ دا جنازہ پڑھی ڳیا ہے۔ دوڑے امام دے کول آئے، آہدن، مولا، اے کوݨ ہے؟ امام فرمایا، تہاݙی ماں فضہ ہے۔ منہ توں کپڑا ہٹایا نے، چہرے تے دید پئی ہے نے، روندے ہوئے پچھاں ولے، ہتھ ٻنھ کے آہدن، یقین ہو ڳیا ساݙی ماں ہے۔ اجازت ݙیو، اساں اپݨی ماں دا میت وطن تے گھن ونڄوں۔